والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله. حکم کیتا گیا کہ ایک دو شیر پہ نصیر الدین نصیر سرائے گولہ رحمت اللہ علیہ آپ نے کلام دے تو اس تو بعد سنے کون قصائے درد دل میرا غم اسار چلا آشناؤں کا پاس تھا وہ وفا شار چلا گیا. وہی بزم ہے وہی دوم ہے وہی عاشقوں کا ہجوم